ما أدري واضح ولا؟ ولهذا جملة من الحوادث التي وقعت في كربلاء، التفت جيدا، في كربلاء أساسا الذين مثل أمثال الشيخ المطهري، العلامة المطهري، اجى وشكك فيها أو أنكرها، قال لأنه لا يمكن أن تقع بهذه حتى نقول الرواية صحيحة لو ضعيفة. يعني مجموعة الظروف التاريخية تسمح بوقوع هذا الحدث أو لا تسمح. على سبيل المثال، الإمام الحسن كان عنده ابن في كربلاء 3 سنوات مولانا، وعندما اجى إلى عمه فضربه فإيده شو صارت مولانا؟ ها، انقطعت إلا شنو؟ إلا بالجلد. ايش قد كان عمره؟ ايش قد؟ ايش قد تقروها أنتم على أهل المنبر؟ علم. ها؟ بعد، لا بعد شوية أكثر، بعض الكتب ما تقول هذا، تقول 3 سنوات، بعضهم يقول 6 سنوات، بعضهم يقول 7 سنوات. هو يقول له بابا شلون يصير عمره 3 سنوات لو بس 7 سنوات؟ هو الإمام الحسن قبل 10 سنوات من كربلاء استشهد، شلون ابن عنده عمره 3 سنوات في كربلاء؟ تقول لي مو سيدنا الرواية صحيحة السند، شو أقول له بعدها؟ ها أحسن.